الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب عطف النسق مبالو لنا لنا في معنى فاء معنى لنا فاء بنيتا لنا لنا للجمع بين المتعاطفين نات في الحكم والترتيب والتعقيب نات من أيتنال. وقد تكون الفاء فائتتهن اللجال للترتيب الذكري بمعنى سايهون بذكر عن النجر بموصات بتشا ترى لما تكمتهن الليال بأن يكون وقوع المعطوف ترتيب الذكر مالت معطوف مكسته هنا مثال بعد المعطوف عليه بحسب اللفظ والذكر فقط بذكرنا بلفظ بتشا معطوف كمعطوف عليه هلا يمتاني مثل لا أن معنى الثاني وقع بعد زمان وقوع الأول لزاد اللمال لا لأننا ينامي صفه تككلا دلم لا أن يمعطوف معنى معطوف عليه كتغني كسغزي بوهلا تغني لمالت سايهون معطوفو يتذكروا كمعطوف عليه بوهلا ነው لفظنا ذكر ብቻ እንጂ معناه አብሮ ሊሆን ይችላል ሊቀድምም ይችላል አሉ ለተርቲብ الذكر فحسب ልትሆን ትችላለህ። ይሄን እንግዲህ ልብ እንበል ሐዲስ ላይ ምናምን ስለምናገኘው እየሸረሐልን ነው። واكثر ما يكون هذا የሚከሰትበት አብዛኛው አሉ ترتيب الذكر للترتيب اللفظي فقط متهونه فائت في عطف مفصل على مجمل مفصل بمجمل لاي سنعطفونا الزالاينا للترتيب الذكري واللفظي بالشامت ونوال هو مبتدأنا خبرنا نقول هو مالت هو في المعنى سنايو هو مالت يا مفصل هو مالت راس مجمل نو عندنا شو مالتنا مثال نحو توضأ فغسل وجهه ويديه ومسح رأسه ورجليه مسح برأسه مسح رأسه توضأ لنا مثال سويو وضارق ميبالو من سيارقنا እጁን እጁ ቁርጭምጭምት ድረስ ማጠብ ጀምሮ እግሩንም ቁርጭምጭምት ድረስ ሲያጥብ ይሄ በሙሉ እንዳለ በአጠቃላይ ምን ይባላል? ተወضأ ነበር የሚባለው። ሙጅመል ማለት ይሄ ነው። فغسل توضأ لنا فغسل ስለዚህ እቺ ፋይቱ ምንድናት ይያልን ነው ለተርቲቢ الذكري هي غسل الوجه بعد لفظ توضأ ተገኘ ማለት እንጂ የተወሳው አለዛ ውዱ አድርጎ ሲያበቃ ውዱው ተገኝቶ ከዛ በኋላ معنى غسل الوجه واليدين ደግሞ ከዛ በኋላ ተከሰተ ማለት አይደለም። ስለዚህ ለተርቲብ الذكري ትሆናለች እዚህ ቦታ ላይ وتقتضي السببية كثيرا በብዛት ሰበብያን ተጠቅማለች አሉ። ባይሆን እንግዲህ ማቀብሏ ሰበብ ማባዕዷ ምን ሊሆን ነው مسبب إن كان المعطوف جملة بفاء متعطف جملة كون دقمو ببذات من انت تقمال لي سببيا انت تقمال لي مثال نحو قوله تعالى فوكزه موسى فقضى عليه الآية 15 من سورة القصص هلال انقدي وكز مالت الضرب بمجموع اليد اندزه جنشبطو ممتات بوكس مبالو نفوكزه موسى فعلنا فاعلنا فقضى يا لو دقمو جمله فعلنا فاعله بوكز من هنا يتعطفان نزل لي معنا من تمرالج سبب ያን ተማራለይ በዛ በወክዙ ምክንያት ሰውየውን ያው ገደለው ነው ሰበብየ ونحو زنا ماعز فرجم لفظ ካለ እንግዲህ ሐዲስ አስመስለው ነው የሚያወሩት بهذا اللفظ ካለ في مبانيه ማየት ነው እንግዲህ ዘና ማዕዙን ፊዕልና ፋኢል ጁምላ ነው ፈሩጅ የሚለው ደግሞ ጁምላው በመን ተዓጠፈ እየተባለ ነው
بزنا معيزم بالو جملة سلازي جملان بجملة كعطفت ببزات سببيان تمرال سلازي والفاء للترتيب باتصال وثم للترتيب بانفصال وده ثم للنرامر غرفا لجمنا تشاركال لسباتوچ بحكم بيرابم يشاركالو بلنا جاء زيد فعمر سنل الزهمجيء لاي معطوفنا معطوف عليه يشاركالو ሲሻረኩ ደግሞ በተርቲብና በተዕቂብ የመጀመሪያው ቀድሞ ሁለተኛው ለጥቆ ሳይቆይ ለማለት ነው አስሉ ማዕናው ይሄ ነው ለዚክርይ ብቻ የምትሆንበትም ለሰበብያ የምትጠቅምበትም እንዳላት እግር መንገዳቸውን እስቲጥራደን አስተማሩ وثم كالفاء في افادتها للجمع والترتيب እንግዲህ جمع معطوفنا معطوف عليهن معطوف بمعطوف عليه حكم بمسبسب بماستقم عند فاءنا تعال كذلك ترتيبن بممرات ولكنها تخالفها في انها للمهله اي التراخي مهلان سفسرت بتراخي بقول الماتن فسر ياتي للتعقيب ነው ብለናል للفور ይቺ ደግሞ تراخي بان يكون المعطوف بها بثم يتعطفوا يهون يمثل متراخيا عن المعطوف عليه في حكمه بالزمان بحكم يغنانيال ግን ሲገናኙ መጂኡ ለዘይድ ፊት ተገይቶ እንደገና ደግሞ የተወሰነ ጋብ ኑሮ ከዛ በኋላ ለዓምር ተገኘ ለማለት ነው نحو فأقبره ثم إذا شاء أنشره هاي عندنا هاي ولت إلى من سورة عبس أماته فأقبره نسالفنا الفايت لا ترتبنا لا من الناس بلنا الزالي تعقيب في كل شيء بحسبه نسالف أهون فأقبره لنا ثم إذا شاء أنشره سوي كسك ميكسكسو كن وداو እንደተቀበረነው አይደለም ተወሰነ አላህ ያለውን ያህል ይኖራል ይሄ ዓለም البرزخ የሚባለው አልቆ ዓለም الآخرة ሲጀምር يوم القيامة زالي كسكسوال ثم إذا شاء أنشره سلزي لترتيبنا لتراخينات وأما قوله تعالى ولقد خلقناكم ثم صورناكم زلي ما الببال فالتقدير خلقنا أباكم ثم صورناكم مالتنا نعلى بحذف مضاف وقد تتخلف عن التراخي عندنا ጊዜ አብዛኛው ነው ለተራኺ ምንለው እንጂ ከተራኺም ተخلف ልታረግ ትችላለህ እንግዲህ ثمናት ተذكሩም ተእኒሱም ይቻላል ተተخلف ويتخلف تقول اعجبني ما صنعت اليوم አልክ ዛሬ የሰራው ደነቀኝ ጥሩ ነው የሰራው ሲል ነው ثم ما صنعته امس اعجبه علنا قدم فعلاي እንዳልነው ነው ይሄ ለተርቲብ ምንድነው ልንል ነው ዘላይ ذكر لتهون እንግዲህ ተርቲብ معنوي تخلف يا رجال من تلالا اعجبني ما صنعت اليوم ثم ما صنعته امس اعجب لان ثم في ذلك اي في هذا التركيب لترتيب الاخبار ولا تراخي بين الاخبارين سلالله ይሄ ምንድነው የሚባለው ነው ተርቲብ የሚባለው እሷ ተخلف ሊያረግ ይችላል طيب والفاء للترتيب باتصال وثم للترتيب بانفصال ማለት ይሄ ነው ከዛ በኋላ والعطف بحتى قليل في كلامهم حتى من حروف العطف تدرجال لي ወደ ሶስት ሸርጥ ይኖራታል ይዘክሩልና كلام العرب ላይ بحتى معطف ትንሽ ነው ጥቂት ነው አሉ وانكره الكوفيون بالكليه كوفيዎች بحتى عاطفات فنم ብለው انكار አድርገዋል والمثبت مقدم على النافي እንላለን ويحملون يحولوا አሉ نحو جاء القوم حتى ابوك የሚለውን ይሄ عطف አይደለም ሊሉ ነው ኩፍዩ ورأيتهم حتى اباك ومررت بهم حتى ابيك የሚለውን ይሄንን في الاحوال الثلاثه على ان حتى فيه ابتدائيه حتى من ይላሉ ኩፍዮች ابتدائيه ነው تعطيف አይደለችም አሉ وان ما بعدها على ادمار عامل
حتى أبوك مالت حتى جاء أبوك يا أبوك يالو يا عامل تطلو فاعل لست فاعل نو ليلونو رأيتهم حتى أباك حتى رأيت أباك نو تطلو رأيتهم يالو سلمرة تطلو نو ليلونو وكذلك ما بعدهما نا عاطفة أتوهنم مالو እነዚህኞቹ እንግዲህ دليل ما سلامتو مثال بقلة عاطفة ትሆናለች معناً سنناقروا وهي كالواوي للجمع بين المتعاطفين نات እንግዲህ ሰባቱ بالمعنى والإعراب ያሻርክ አሉ ብለናል አሁን ይቺ ከሐታ በኋላ የተዓጠፈው ነገር ከሐታ በፊት አለው معطوف عليه ጋር በحكم ሰበሰባሉ ማለት ነው መጠቅማው وفي إفادتها للترتيب خلاف ترتيب تمرالله يتمرام إلا يالو بين الأئمة خلاف على وجعل في التسهيل تسهيل انقديه ابن مالك كتابنا القول بعدم إفادتها له هو الأصح أصح كهولت أبابال ترتيب تمرالله حتى أتمرام من ملو أبابال أصح السناو واقتصر عليه ابن هشام في المغني يدور فالهجاء معنا على الزالي مغني ابن هشام يالله سوكاله مغني اللبيب عن كتب الأعاريب الزالي اقتصار يا رجل عندهم خلاف علامتهم يالونه لا لعدم الترتيب نو متمتاو للجمع فقط بچانو متمتاو ميلون بسنا ያሳጠሩት እንጂ ያኛውን ቀውል ከናካቴው ማላመጡትም አሉ والعطف بها يشترط فيه امور ثلاثه حتى عطفا لتون زندا ሶስት መስፈርቶች አሉ አንደኛ ان يكون المعطوف بها اسما ظاهرا عطف متعطفባት ነገር ምን መሆን አለበት نعم ይሄ እንግዲህ ይሄን ይዘክሩና لكن ምን እንደሆነ ያብራሩልን كما ان ذلك شرط مجرورها مخفوضات እንግዲህ بالحروف አልፎልናል حتى مجرور ምን መሆን አለበት ተብሏል ضروره شعريه ካልሆነ በስተቀር اسمن ظاهر እንጂ አትጀርርም عاطفም ላይ እንደዛው ነው መጅሩሯ اسمن ظاهر መሆን ሸርጥ እንደሆነ ሁሉ معطوفዋም اسمن ظاهر መሆን አለበት فلا يقال قام الناس حتى انا ዛሬ ባይሆን እንግዲህ እስማማሉ ብለናል እዚህ ላይ ግን قام الناس ምን አይባልም ማለት حتى انا ምን ይከለክለዋል معطوفا በመጅሩሯ ምን መባል አለበት ሊሉ ነው ሊቀየስ እንግዲህ ጀርና ሌላው ደግሞ ባንድ መቀየሱ ያስቸግራል እንደዛ አይባልም ማለት وكونه ظاهرا كون معطوف حتى او كون المعطوف بحتى اسما ظاهر مهون مشرط لم يشترطه الا ابن هشام الخضراوي ሌላ ابن هشام ነው ይሄ እሱ እንጂ ሌሎች አልሸረጡትም ስለዚህ የማን ሸርጥ ነው ያልን ነው ይሄ የዚህ ሰውዬ ብቻ ሸርጥ ነው قال في المغني يهم ابن هشام ነው የሚባሉት ያልን ነው صاحب المغني ابن هشام الانصاري ይሄኛው القدراوي ولم أقف عليه لغيره يا حتى معطوف اسما ظاهر ما هو الشرط البمي لو أبابال لغير ابن هشام الخضراوي قول على جنهم انفرد بهذا هذا الشخص سلزي من دنا من لو بجمهور إشكاير قام الناس حتى أنا من دنا من له إشكالات كلكل نجر يلم طيب على كل عندنا اسما ظاهر ما هو ولتنيا وأن يكون بعضا من المعطوف عليه بعضا بحتى تعطف على كل ولا يكون إلا غاية الذي تلا نمل صاحب الخلاصة بحتى متعطف ونقر ككل بعد ما هن علبات يا مونو دقمو غاية ودفيت يا مطلنا الغاية ما هن علبات حقيقة أو حكما بعد سيهون انقدي بحقيقة ليهون يشلال وي بحكم ليهون يشلال ليفيده قوة أو ضعفا يعني هاي يجمرال يليلو هاي يجمرم قوة أنها ضعف اندي تاكمنا وهن يالنوال فلا يقال جاء زيد حتى عمر من سلال أدل عمر كزيد بعدنا بعد أدل ولا الرجال حتى النساء عيبال مالو جاء الرجال حتى النساء
طيب አሁን ዛሂር በማየት ነውዑ የተለያየ ነው ብለው ነው ነውዕ الرجالና ነውዕ النساء የተለያየ ነው وخلق منها زوجها ከታየ ደግሞ ምን ሊሆን طيب على كل بعد ስላላደለ አይባልም አሉ ስንት አገኘን ሁለት شرط وأن يكون غاية له وأن يكون المعطوف بحتى غاية له أي للمعطوف عليه مجرشا مهون አለበት إما مجرشا وإما ደግሞ قدم እንዳለው አሁንም ይሄንንም ይፈስላሉ بعد ላይ حقيقة ነው حكما ብለና እዚህም ላይ غاية ሲሆን معنوي حسي ሊሆን ይችላል وكذلك غير ذلك ومعنى الغاية آخر الشيء የነገር መጨረሻ ማለት ነው አሉ نحو قوله شاعر مالتني مثل قهرناكم حتى الكمات فأنتم واو يصفالو አንዳንዶቹ من اشباع الضمه የመጣው ነው እንጂ ዶሚርም ምንም አይደለም የኛ አልጻፈ تهابوننا حتى بنينا الاصاغره ሁለቱም ላይ ነው አሁን ያለው في الصدر وفي العجز شاهدال قهرناكم ማለት አንበረከክናችሁ አቸነፍናችሁ ማለት ነው حتى الكمات ማለት ጀግናዎቻችሁን ሳይቀር እንግዲህ ኩም ከሚለው አልኩማት የሚለው ምንድነው ይያሉ ነው አንደኛ بعد ነው ከሙኻጠቦቹ بعد ነው ኩማት የከሚይ ጀምዕ ነው ከሚይ ማለት هو الرجل الشجاع المتغطي بأسلحته ወርመሳሪያው እንዳለ የለበሰ በዛ የተሸፈነ ከሚይ ይባላል ሲጀማዕ ኩማት ቅያሲ ነው አይደለም ይለያያሉ አልሙሂም እና ጋያም ነው ደግሞ ጋያነቱ እንግዲህ ጀግናዎቻችሁ እንኳን ሳይቀሩ ይሄ በሸረፍ ነው ጋያነት አንድ ሻሂድ እዚህ ላይ فأنتم تهابوننا እኛን ትፈራላችሁ እናንተ አለ ነና تهابوننا حتى بنينا الأصاغرة ደግሞ አሁን حتى بنينا ምን ሆነ ተዓጥፎ መጣ በحتى ለነና ና ለሚለው ምንድነው ያልን ነው بعدም ነው ጋያም ነው ጋያነቱ ደግሞ ይሄ በምንድነው ያኛው በሸረፍ ነው ብለናል ወደ ላይ በቃ ይሄ ደግሞ ዝቅ በማለት በኒ ትናንሽ ጥቃቅኖችን ህፃናቶችንናችንን ሳይቀር ትፈራላችሁ ሲል እዚህ ላይ ሁለቱንም አካታ መጣለች ለሁሉም ሚሳል ነው እንግዲህ አንደኛ እስመን ዛሂር ብለናል እስመን ዛሂር ነው ሌላ ደግሞ بعد المعطوف عليه ነው ብለናል بعد ነው كذلك غاية للمعطوف عليه ነው ብለናል غاية ሶስቱንም አካቷል ይሄ ቤት ላይ ያሉ صدر معجوزم لا يالو شاهدوج ሶስቱንም አካተዋል وقولك أكلت السمكة حتى رأسها نحو قول الشاعر بلنا نحو قوله بقوله من عطفه ونحو قولك عندما أكلت السمكة حتى رأسها بالنصب لما بعدها لما بعدها حتى معطوفون هن رأس نصبا يقران غزي معناتنا እንግዲህ ሌሎችም አውጀዋል ኢዕራብ ስለሚቻሉ معطوف ምንለው ወይ حتى عاطفه ምንሆን የምትሆነው ከሐታ በኋላ ያለውን ስሙን ስንነስበው بتقدير كونها عاطفة እንግዲህ አከልቱ فعلنا فاعل السمكة مفعول به حتى حرف عطف وغاية مبنية على السكون رأس معطوف تبعه بالنسب علامة نسبه فتحة ظاهرة رأسوان بلاوتن لا مانع من أكل رأس السمك رأس ملاس يبلل تبلوال እንግዲህ سمك ሙያ ያለው ሰው ያግዛል المهم ይሄ ከዚህ በላይ ያለ ነገር ይባላል ችግር የለውም طيب بتقدير كونها عاطفة ولا خلاف حينئذ نار عاطفة የሆነች ጊዜ አይخالفም አይማዎች في وجوب دخول ما بعدها فيما قبلها ልብ عاطفة ከሆነች ከሐታ በኋላ ያለው ነገር የት ይገባል እየተባለ ነው ما قبلوا تذكروا حكم لا يقبل لمندنه معناه بلنا حتى للجمع بين معناه يا شباب للجمع بين المتعاطفين في الحكم الذي للمعطوف عليه يعلو حكم معطوف عليه يكتتال ስለሆነ حتى عاطفه تبلا ከተነገረች ما بعدها ما قبلوا ውስጥ በመግባቱ ምንም ጥርጥር የለም አይخالفوም አሉ ويجوز الجر له رأس النوم على أن حتى في المثال جارة كما تقدم ذلك في المخفوضات حتى رأسها بمعنى إلى هنا اللي بلنا حتى رأسها إلى رأسها
وفي دخول الغاية حينئذ فيما قبلها احتمالان جراك هوني ما قبل حكم قبال وما بعدها ربما يدخل وربما لا يدخل على حسب القرينة نفسر المانع كلل ما بعدها ما قبل بمقبات ميكلكل نقد كلل يقبال نلالن قال لا يقبال. طيب ويجوز الرفع له رأس دقمه حتى رأسها لنا على أن حتى فيه ابتدائيته حتى ابتدائيانات رأس مبتدا هنا خبر تطلع لنا أي يكون ما بعدها مستأنفا عدس نقر مالتنا ورأسه يجعل لا تعلق له بما قبله من حيث الإعراب بإعراب بكلنا بمعنى أصلا حتى يمتأجبت انتن لا بد بلنا ارتباط لفظي كان بيكر ارتباط من دنا يكرم بلنا لا شباب معنوي يكرم بلن مريض زيد حتى انهم لا يرجونه ياله ብዙ ነገራች ያሳልፈን እዚህም ላይ من حيث الاعراب مستأنف ነው እንላለን من حيث المعنى ግን لا بد من ارتباطهما ما بعد حتى ما قبلها ورأسها مبتدأ والخبر محذوف أي حتى رأسها مأكول نبأ يعني እንግዲህ የበስሪዮች አባባል ወይ የበስሪዮችና የአብዛኛዎቹ የምንድነው طيب የኩፍዮችና ኩፍዮች ያሉም ሐታን ምን አናረግም ብለዋል አስለ አጢፋት ሆነም ነው በብትዳ ላይ ብቻ ነው እሳቸው የጸኑት እንግዲህ በስሪዮች ራሳቸው ይለያያሉ ማለት ነው حتى رأسها ተብሎ ዝም ከተባለ ምንድነው የምትሆነው ለፊት ያመጣል وقد منع نعم مأكل وإنما جاز فيها ذلك አሁን የተባለው ስም ላይ رفعም نصبም جرም የተቻለው لأن ما بعدها جزء مما قبلها نوال ولم يتعذر دخوله فيما قبله دخوله ስላልተከለከለ አሁን ያልነው ሁሉ ወጅህ ይቻላል የተባለው ለዛ ነው وقد منع بعض البصريين الرفع في هذا المثال أكلت السمكة حتى رأسها لاي نسبنا جر ነው እንጂ رفعው ይከለከላል ብለው የከለከሉ የበስሪዮች ከፊሎች አሉ ونحوه يعني المثال مثلا አባባል مما الخبر فيه غير مذكور خبሩ ካልተዘከረ የሚበቃው ምንድነው نصبنا جر እንጂ رفع ይከለከላል ያሉ አሉ ለምን አሉ لئلا يلزم تهيئة العامل للعمل وقطعه عنه አንድን ሰራተኛ ለሥራ አዘጋጅቶ ሲያበቃ እንደገና ከሥራ ማቋረጥ ስለሚይዝብን አይቻልም አሉ خبሩ ተዘክሮ ቢሆን ለሥራ አዘጋጅተነው ሲያበቃ ابتداءً خبر አመጣንለት ሥራ ሰጠነው አዘጋጅተን ሲያበቃ የምትሰራው ነገር ወድቋል ማለት የሙብተዳውን አንድ ነገር አዘጋጅቶ ከሱ ማቋረጥ ይይዛልና ረፉ አይቻልም ያሉ አሉ لكن اكثرهم على جواز الرفع ይቻላል ያሉት ናቸው ثم الغاية قد تكون غاية في زيادة حسية غاية ያልነው ነገር ما بعد حتى غاية ሲሆን لما قبلها غايነቱ በጭማሪ ሊሆን ይችላል ያ ጭማሪው حسن ማለት በግልጽ የሚታይ ነገር نحو فلان يهب الأعداد الكثيرة حتى الألوف እንግዲህ فلان የሚባለው ሰውዬ ስምኪናን ብዙ ቁጥሮች ብዙ ገንዘብ ይሰጣል ሺዎችን እንኳን ሳይቀር ስንል አሁን ይሄ الألوف زيادة ምንድነው ይያልን حسي ነው معنوي حسي ነው أو معنوية زيادة ودقمو زيادة معنوية لتفنتج لعلي نحو مات الناس حتى الأنبياء እንግዲህ አንቢያ زيادتቸው ከሰው በላይ ምንድናቸው ነው ያጀበው ሸረፋቸው አላህ የመረጣቸው ለሪሳል ለተሐሙል الرسالة وكذا وكذا የሰዎች አለቃ መሪዎች አርጓቸው በዛ የጨመሩ ናቸው እንጂ በዛሂሩ ያው እንደሰው ስለዚህ زيادة معنوية ልትሆን ትችላለች غلبك الناس فاعلنا والناس حتى الأنبياء بفاعلነት ምንድነው ይያልን ነው حتى عطفانا طيب ስለዚህ بعدم ነው غايام ነው غايانነቱ ደግሞ اسم ظاهرም ነው ብለናል غايانነቱ في زيادة ነው زيادة معنوي
وفي نقص كذلك غاية في نقص مليون يشلال كذلك مالت معنوية حسية كانت أو معنوي. نحو المؤمن يجزى بالحسنات حتى مثقال ذرة مالتنا حتى مثقال ذر بالحسنات حتى بالحسنات بباء تجررها حتى عطفانات مثقال بحسنات يتعاطفن اسم ظاهرنا كذلك غايانو يالنا غايانته بزيادة سيان بمندنو يالنا بنقص ሆኖ ሲያበቃ ደግሞ لفظي ነው ያሉት حسي ነው معنوي ነው እየተባለ لفظي ونحو غلبك الناس حتى الصبيان ትናንሾች ናቸው ይሄ ደግሞ በማዕናዊ ይሆናል ነቅሱ በአክስም ያረጉ ይኖራሉ لكن ذره የሚባል ነገር የሚታይ ነገር ነው ይሄ የሚታይ በዝበ እንትን በሹባክ በመናምን ያን ያዩ ማዕናዊ ለማዕናዊ ሚሳል ነው አሉ አይ የጀዛ የሚባለው ነገር ማዕናዊ ነው ምንዳው ያሉ ሰዎች ሚሳሉን በአክስ የሚረዱት አሉ المهم زيادው ማዕናዊ እና حسي እንደሚሆን ሁሉ ነቅሱም እንደዚሁ ይሆናል نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه